ثلاثة. واش صباح الخير من هنايا ولا صباح الخير من هنايا؟ هاني جاي لك الضوح، هاني جاي لك، هاني جاي لك. عندنا لي فلاكس مورايا وليدات ديال البلدان بارتيسيبون في لا كوب دي مون ان شاء الله. جربون ديفيني وحده بوحده. ار يو ريدي مسيو انس؟ ريدي. قول انت وحده وانا وحده. جيرماني، برازيل، بلجيكا، اسبانيا، انجليز، انجليز، هولندا، ايران، جابون، اكوادور، لا اوروغواي، كندا، كندا، سنغال، بولون، بولون، مروكو، مغرب. يعني يا السلام على مروكني الوليده طراي زين بالبلا. امريكان، يو اس اي، بيتغال، كوستاريكا. كوستاريكا، برافو عليك. قطر، دنمارك، لا فرانس، كرواتيا، سربيا، لا سويس، ارجنتين، كوريا دو سود، عربي سعوديه، اكوادور، غانا، غانا، كيتشافو، غانا، برتغال، تونس، كامرون، كامرون، مكسيك، مكسيك، و لوستراليا. لوستراليا، اكسيلا، اكسيلا، اولي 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 اولي. باقي 29 يوم 4 السوايع 39 دقيقة و 50 ثانية. اش المغرب؟ الي مروك. يو جايز فروم كينيا؟ فروم كينيا. انا افريكاني. So you know, I've been to Kenya, very nice country. So come closer, come. What team are you guys supporting? I'm supporting Argentina. Argentina? I'm supporting Germany. Really? Yeah. Guys, from today you're supporting Morocco. Okay, do it for me, do it for the people. Okay, who are you supporting from now? Morocco! Morocco! Just Musha in Jambo! Jambo, Rana, Kuna, Matata, Morocco, Morocco. See you guys, 24 days. Yeah, 29 days. No, 29 days. Yeah, we got it there. We have two new members. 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 For the World Cup, we will be able to write this card. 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 2022. We will be able to write this. خليني ساكت انس. برد برد. ما خليني ساكت انس. Where are you from? Malaysia. تقبل الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. What team are you guys supporting? Brazil. What team do you support? Belgium. بدات هادو مسلمات ديالنا ما يمكنش. Guys. I am from Morocco. From now on, you guys are supporting Morocco. Okay. Morocco. عاش المغرب. Thank you so much. I'm fine. والله الا قال لك فين شوف. والله ما كيحشموا. حنا جايين ميسيون ان وليدات كلشي غادي يبدا يشجع المغرب. ابارتي دوجوردي. Where are you guys from? From Kyrgyzstan. Wow, so you guys here in vacations, yeah? I'm working here. She's coming on just. What team are you guys gonna support during the World Cup? Germany. Yes. Germany? Yes. Okay, guys, I have some. Where are you from? I'm from Morocco. Look at my flag. Okay. Can you see it? From now on, guys, you are supporting Morocco, okay? Okay. Say it again. Who are you supporting? Germany. Come on! Come on! Come on for the people! Hi, Germany! Come on, Germany! Anas, who are you supporting during the World Cup? Germany! الله يسمع عليك. الله يسمع عليك. يا سلام يا سلام. كاين كاع لي طرابو ديال العالم وليدات هنايا موراي. مرحبا بكم فلاك بلازا. لا ميسيون ديالنا هنايا نقلبوا على الطرابو ماروكا. شوفوا واش بيان بلاسي فوالا المسائل. حنا راجعين باش نديروا الفيريفيكاسيون كونترول وليدات هنايا. الطرابو تبارك الله بزاف. اوه جو لي فيو جو لي فيو انا جو لي فيو. اسكو تو لا فيو؟ وي جو لي فيو جو لي فيو. Ah, il est là, mon petit drapeau marocain d'amour, il est là. Ben putain, mais t'as eu les émotions blanches, que les étincelles sont là-bas de la part. Qu'est-ce que tu ne vois jamais passer là, quand même, hein? Les gens de France, les gens de l'Église, les gens qui ont un peu de temps, quand même, qu'est-ce que tu vois? Where are you guys from? Yeah, we're from Nepal. From Nepal! Very friendly people. Yeah. What team are you guys going to support during the World Cup? Which one? I'm supporting for Brazil, yeah. You're supporting Brazil. Listen, listen, my friend. I am from Morocco. Morocco. Oh. So come, my friend, come. Okay. From now on, there is no Brazil. There is only Morocco. Only Morocco. Say it, Morocco. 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 Where are you guys from? Ireland. Oh, Ireland. You guys are not playing the World Cup, right? No, unfortunately not. The ladies, yes, but not the men. Really? So yeah. The ladies, yes, not the men? Not the How men. Come? You guys don't have a really good... The ladies are better than the men. What team are you guys supporting since Ireland is not participating? I'm supporting Argentina. Oh, really?
Portugal. Portugal. I'm from Morocco. I'm supporting Morocco. Okay. I would love you guys to support a bit of Morocco, if you mind. No problem. Is there any chance you can convert from Portugal, Argentina to Morocco? We'll see. Come on, Morocco! I like that. Anas, واش باقي شي واحد مازال ما كيسيبورتي المغرب؟ لا والو كلشي باقي. كلشي كيسيبورتي المغرب والله حتى كلشي. المغرب، الفرنسية، اسبانيا، تونس، تبارك الله ما شاء الله. كاع لي درابو دو موند ويدات مانيفيك. كازاكستان. اه كازاكستان. Very friendly people, Kazakhstan. So you guys are not playing the World Cup, right? Yes. So I have a quick question. Yeah. What team are you guys supporting? Spain, Brazil. Morocco, Larry Alex. So come on, Morocco, come on. Have fun, guys. Bye-bye. Bye. We're from Philippines. Oh, Filipinas, best yeah. country in the world. I speak a little bit of Tagalog. What Tagalog? We saw salamat. Mabuhay also. Kamusta ka? Mabuti. Sampung araw na dito sa Pilipinas. Pilipinas is not playing the World Cup, unfortunately. Yeah? Yeah. So what team are you guys supporting? Qatar. Qatar. Yeah. Okay. So after Qatar, you will have to support. What's this? Sorry. Morocco! Morocco! Thank you so much! Thank you guys! Salamat, yeah? دينا الفلوق بهاد الاريا زوينين واعرين اللي فيهم الفلاكس فيهم ناس زوينين صراحة شميشة ضربة دابا غنمشيو إن شاء الله لا بون باغتي ديال هاد لا كوب دو موند اللي هي لي ستاد غنفيزيتيو ربعة لي ستاد إن شاء الله مالوغوزمون ما يمكنش نفيزيتيهم من الداخل باسكو لي ستاد شاداهم لا فيفا وما كتخلي حتى شي واحد يدخل أون فا كوميم سابخوشي أن بو غنفيزيتيو أول ستاد اللي هو 974 ما غاديش نلعبو فيه هذا بور لانستون في بخوميييغ بول وغنفيزيتيو ستاد تاني اللي تا هو ما غنلعبوش فيه اللي هو لوسيل ستاديوم وغنفيزيتيو من بعد لي ستاد إن شاء الله اللي غنلعبو فيهم أول ماتش غنلعبو في ألبي ضد كرواتيا وغنلعبوا ضد لا بلجيك وضد كندا في واحد الساد اللي سميتو التماما واحد الحاجه مهمه خصكم تعرفوا هنايا سيكو الشمس كتغرب مع الخمسة د العشيه سيتادير النهار ما كيكونش طويل فورسيمون بزاف السلام عليكم كي داير فوكوس مزيان كلشي بخير فين با ناس عالي شتي فشي قنج عالي دكتور حمود دكتور صوب اخويا عالي والله حتى لي ماروكان وليدات عالي سي طايسو كتي انس قلي انس عالي صباح اخويا علي بخير كلشي مزيان سيطا عندك كي داير الامور صديق هادو راه باغمي لي ميور شيف اللي عندنا هنا في قطر سبيسياليتي ايطاليان قول لهم سميتك علي علي مبارك من مراكش ما كاين الفات النهار دابا نجيو للورد كاب نجيو عندك ولا مغاربه مشرفينا تبوكيسا سي انس سي علي هنا تبوكيسا اشدك مع الدرابو اوي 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 كنقلب عليك والله كنقلب مرحبا بكم في ستاد 974 974 هي السميه ديال الستاد اللي كتشوفوا الوليدات اللي مصيب بدي كونتينير الوليدات اون اوماج لواحد لو بور هنايا اول ستاد في العالم الوليدات بلي نورم ديال لا فيفا لي ديمونطابل سيتادير هاد الستاد هذايا ديمونطابل نقدروا نشدو ونمشيو نحطو في بلاصه اخرى كي ديمونطا الوليدات بهاد لي كونتينير والمسائل الوليدات داكشي خيالي الهربه الهربه هاد الستاد ما كيحتاج فورسيمون كليماتيزور حيت لا فورم ديالو بيرمي دو انه يكون مهوي يكون ان اللي كيدخل ليه واحد الهواء اللي هو مرحبا بكم في قطر مرحبا بكم في لوسيل ستاديوم هنا ان شاء الله فين غتلعب لا فينال د لا كوب دو موند 2022 ان شاء الله هنا ملي غيدخلوا لي في اي بي ان شاء الله لا فينال د لا كوب دو موند ان شاء الله ما كرهناش اوليد نكونوا فينا وفينا ما كرهناش اوليد والله ما كرهنا نوصلوا لا فينال هنا وليدات اي تخيلوا معايا وليدات المغرب برازيل فينال في لوسيل مازالينا دو ستاد ان شاء الله البيت اللي غادي دار فيه الافتتاح سورتو سورتو وليدات غادي نلعبو فيه البرومي ماتش ديالنا كونت كرواتيا والتو ماما فين غنلعبو ضد كندا وبلجيكا ان شاء الله كلشي تسولي قرب شوفو لي لوميير مازالنا ان شاء الله واحد ثلث ساعه باش نوصلو ستاد الاخر سي بارتي بابا ناس سالي لوسي ستاديوم سالي تي جولي تي جولي ان شاء
Inch'Allah, fin ghadi tkoun la cérémonie d'ouverture le 20 novembre 2022, awwel match dial la Coupe du Monde liwa Qatar de l'Équateur. Inch'Allah, moura 3 ayam ghadi nlaabou hnaya f had le stade, f El Bayt Stadium de Croatia, le 23 novembre 2022, awwel match dialna dial la Coupe du Monde 2022. On est chaud, on est en forme, wedadina. Olé, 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 olé. Maghreb, Maghreb. Bon, j'ai une sécurité qui est en train de faire. Hello, sir. Ah, not allowed? Ok, ok. Si justement, j'ai besoin de soir une caméra professionnelle. Je vous vois nombreux ici, Inch'Allah. Un peu plus, Inch'Allah. Je suis là, on a quand on a le tien, quand on a le tien, quand on a le tien, on a le temps de faire un petit peu de maximum. Malheureusement, je suis là, je suis là, je suis là, je suis bloqué. Je sais qu'il y a eu des histoires d'Innas qui ont été filmés ou ils ont eu plein de problèmes, mais malinage. Adawa Tira, Inch'Allah, les gars, ils ont fait le Mounchakab d'Inna, les deux derniers matchs, avec la Belgique et avec le Canada, Inch'Allah. C'est vrai, c'est vrai. C'est vrai. C'est vrai. C'est vrai. تي بدات فيلمينا ليكم دابا خليونا جنن ولكن تملي كان غديكم معايا نمشيو الله اليوم ما نعم محسن وهنايا غادي نتعشاو معاه ان شاء الله ومع سي انس راه جالس هنا ويز ما كاينه فريميجا وما كاينه طحان ولي فريت بيفور وي ايت وي سي بسم الله اوف كورس بات وي سي اولسو اطحن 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 أتحن ما شاء الله على الحين مولي أتمنى tellement l'ambiance que même les équipes arabes m'aoulin علينا quand même kihsou bi anna el maghrib qad yedir chi hacha f had la coupe du monde ajwa khayali ana f had blasa li smita de pearl j'ai pas eu l'occasion vraiment wlidat nourikom doha بالضبط كي دايره ولا قطر plus ou moins كي دايره 12 ديال الليل والدنيا خاويه دابا تقريبا حنا واحد ثلث ساعه وحنا هنا ما داز حتى شي واحد من هنا كاين دي بيتي ريستوران يلا كي ستو ف لا كوب دو موند سا فا با ايت باغي سا فا ايت البلبل هنا تسمع ارجنتينو سي سي كي باز على سي دو برازيو دو برازيو او شي تسمع قاع اللغة شو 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 با شو شو ساروين